مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شاہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت کہ ما کم سرپد بئیں و گیشتر دگراں سرپد کنگ ءِ جہد ءَ کنیں۔ پمے ہاترا گیشگ ءِ جاگہ ءَ ما گیشتر وتا اڑینیں۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت کہ سوبمندی ءِ دست ءَ آرگ ءِ واستا ہژدری انت کہ ما وتی دوستانی ہوریگ ءَ وتی دشمناں ہوں پہ جوانی ءِ سرا بزانیں و سرپد ببیں۔ وژنود بات۔ یک شہسسائے چو تران کنت کہ دگنیا ءِ ہچ چیز اینچو زیت مٹ و بدل نہ بیت کہ اینچو زیت مردم ءِ نیت و نگاہ مٹ و بدل بنت۔ وژنام بات۔ یک زانتکارے گوشیت کہ محکم بئیگ ءِ لذت ءَ مردم ہما وہدی ماریت کہ دگنیا آئی ءِ نزور ترینگ ءَ دزگٹ بہ بیت۔ وشحال بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شاہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت کہ اوست ءَ مردم وتی نپس کشگ ءِ سرا ہوں کت نہ کنت۔ ما ہمے بے اوستی ءِ گلو ءَ چہ دگہ مردماں کنیں۔ وشنود بات۔ یک شہسسائے گوشیت، کجام گپ ءِ سرا گرو ناک ئے واجہ، مرچی اگاں ہاکانی سرا ئے، باندا ہاکانی چیرا بئے۔ سلامت بات۔ یک شہسسائے گوشیت، ہمودا کہ مردم وتی جاہلی و ناسرپدی ءَ گوں گل بہ بنت، اودا زانتکاری مزنیں نزوری یے۔ وشحال بات۔ یک شاہ پکرے گوشیت کہ یک مردمی ءَ من ءَ جست کت کہ اے دگنیا ءَ تئی وتی کئے انت؟ من کندت و پسو دات، اگاں وہد شر بہ بیت، گڑا درستی وتیگ انت۔ اگاں وہد ہراب بہ بیت، گڑا ترا کس نیست۔ سلامت بات۔